بداءة تي شيرت ما ادري شنو هذا بداءتها ما شاء الله. هذول السنتيانات، هذول شو اسمه شات تتونين يلا ما ادري كدني. هذه البردات أدنى كن سداب نعلن. هاي ما تباكهم هني الشاب حطاني معجرها بيت كامل، حتى دورين حتى هاقراتها فيها. هاي سنتات شنطات بشنطات وما ادري شنو. هذه المال الشعر، الكريمات. هذه واحدة هني تسوي لايب كل شيء. هاي ماركات، شوف حلوين شنطتهم. هاي هذا بنت عمي قام تسوي لايب مني. دعنا زين بسواتني بابا. هذا حلو ترى ما شاء الله تبارك الله. Meron siya mga sukatan. Ayan what we call this a meter. May meter na kasi siya. May meter. Okay, then. Okay, meron siyang cutter. Okay, pang last. Electric drill to, madam. 80 lang to, madam. كل شيء تبي. Kompleto na siya. عطرات. هذا شنو؟ هذا كلهم. Okay, tapos meron pa تامدون شكلته سانتا هذول الصغار. Okay, ayan. And then ayan. May ito yung قام charger تسوي niya. لايف. Ito yung batteries. Pamain po ako, madam, electric drill. Okay? May level pa yan. May level 1, may level 2. Ito, level 2 malakas, eh. Grabe. Okay, ayan siya, madam.